خلیفہ اول اتفاق ہے، رحمت للعالمین نبی اتفاق ہے علیہ الصلوۃ والسلام، بروڈ کن پکان سمجھو امیر المومنین حضرت فاروق اعظم رضی اللہ تعالی، فاروق اعظم فرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سکم چیزن کون نک نیبر دمس ما اخرجنی الا الجوع، من اس کون نس کس نیبر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سوائی بچ ترنوائی ساتھی ترنوائی ساتھی جو پھات ہے یمی یمی امت کی اول العظم ساتھی یہ جو وجود ہوئی دوہا بنیو نیبر درائی تھی شامس شام نماز پر درائی نیبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان ساتن پیغمبر رحمت صلی اللہ علیہ وسلم نیبر درائی نیبر کم خطر تیر نیر رات چو بنامز اللہ تعالیٰ آرام خطر رات بنو ربن آرام خطر وجعلنا اللیل لباس رات چو آرام خطر مگر دوہا بنیو صحیح بخاری صحیح مسلم اساندر دبن نیبر درائی تیر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ام غرض کہ کہ ترائم نہ درواز کہ کرم نہ دعوت میں گھر چھن میں کھن خطر کی میں گھر چھن میں کھن خطر کی پکنی چوچ کہ کرم نہ آلو ولحض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سانی گھر کی دین چھن اسلام چھن مفتس مزیور آمد ام خاطر چو سانو اسلاف و پنن پان پیو سبت میں آو جدی پدری دین میں اس بڑی باب تی مسلمان مول تی مسلمان نیچو تی مسلمان نیچی سے نیچی تی مسلمان مگر قدر وچ اسلام واتناوان واتناوان کر پیشانی مبارک زخم برداشت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دندانی مبارک گئی شہید حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پائے مبارک گئی طائف اسمز لہو لہان علیہ السلام نے کچھ زخمہ چھون اسلام لوگ نے کچھ محنت کر وہ اسلام دین کے خطر میں ان عزیز قد کو دین کے خطر محنت کرنے خطر تایا میں قد گو اللہ تعالیٰ قد دیت میں سو توفیق بکر حال دین اسلام اس کی خدمت نا اچھو دپان کے اسے چھو مسلمان اچھو اتویوتن کرن بس فاق ہو فاق دیت چھو نیارا نیبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان غرض موجود میں مہ کری کا آلو والختام سانی گئے راضی کرن بیان دبن وائکی اس پکنی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ملاقات گو اس حضرت ابو بکر صدیق رضی اللہ ابو بکر صدیق اس دیتک جواب یم ساتن ابو بکر صدیق اس فرموک سبب اے ابو بکر تو کیا اس وکینس نیارا نیبر نیبر وکینس سیر شامس وجہ کیا ابو بکر صدیق سوز جوان جواب دمس ما اخرجنا الا الجور بنا سوز نیبر کوڑمت کنسے بس بچ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم خلیفہ اول اتفاقی رحمت للعالمین نبی اتفاقی علیہ الصلوۃ والسلام بروڈ کن پکان سمجھوک امیر المومنین حضرت فاروق اعظم رضی اللہ تعالی فاروق اعظم فرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سکم چیزن کون نک نیبر دمس ما اخرجنی الا الجوع من اس کون نس کس نیبر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سوائی بچ ترنوائی ساتھی ترنوائی ساتھی جو پھات ہے یمی یمی امت کی اول العظم ساتھی برگزید ساتھی رحمت للعالمین نبی اتفاقی علیہ الصلوۃ والسلام ابو بکر صدیق اتفاقی عمر عبد الخطاب اتفاقی رضی اللہ عنہما ہیلی وچ پکنی دبن کرنا کا آلو یس معذرت کریا یس معذرت کر تہندے گھر کھم ہو تو اگر پنی چشم دون سیکنڈن بند کریو اتی کریو تو خیال اگر سون گھر آنے ہاں تشریف محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمام یہ امت ایک لوگ تراوان پانن پان وطرن محمد رسول اللہ ونچین وچ پکنی انصر صحابی آخا انصر صحابی آخا عرض کرن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا حل دلیل وجہ کیا بس بچ بچ لگ گھر اس کھانے خطر کہین ابو بکر تفاق عمر تفاق رضی اللہ عنہما
تمس پکی ہو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فلما وصل الى بيت الانصار يليم تنوي وقت انصاری سمگر يليم تنوي وقت انصاری سمگر انصاری چکرا جانور زبا ہے ایمی چھو مہمان اندر رت مہمان ایمی چھو صحابن اندر بڑ بار صحابی گر سب یہ چھو جانور کران زبا یہ جانور چھو یہند خطر تیار کرا یہ جانور چھو یہند خطر تیار کرا دستر خان بشوخ دستر خان پر انہوں کھین محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ابو بکر صدیق تیشو دستر خان عمر ابن الخطاب تی دستر خان پر موجود یلی کھین وہ تک برونٹ کن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو واللہ لتسعلن یوم عیدن عن هذا النعیم اے ابو بکر اے عمر رضی اللہ عنہما اس پرچ قیامت کی دو یت نعمت اس متعلق انتظار ذل جلال حضرت اللہ جل شان اس کیا کسرت چھاوس اس کیا کسرت جلال چھ پرت کن نعمت اس متعلق چھ جواب پرت کن چھ اس متعلق چھ جواب دل رب فرماون اللہ کو متکاثر حتی زرتم المقام یوس امیر المومنین فاروق اعظم یوس خلیفہ دوموس دہن ورین کریم خلاف دہن ورین کر خلافت یوس خلیفہ زیوٹاز قائد امام لیڈر تمہ آسا متول واریا زٹن پہ یہ پان کر کہین یہ امام کن سات کن چیز تھپی دیوان کر یہ آسا مسجد کام چلان امام صاحب دپان بت کھال سیر جورا ہیور ممکن مت دی اج رب کائنا امس باقی مولوی صاحب نہ حس روزس دور اس کرو پانے مولوی صاحب ثواب دین مولوی صاحب دیو ثواب دین قائدن دیو ثواب زین لیڈرن تو زٹن دیو ثواب زین اوے اس برات بڑگام کی ذکر کران یم ساتن فاروق اعظم خلیفہ بنیو رضی اللہ تعالی عنہ خلافت اسوار یس انس پرت کن جائے ما وات زیو پرت کن جائے کت وات ون امیر یلی پکان اس فاروق اعظم رضی اللہ تعالی عنہ ات بوز یمو آواز اکس بڑ ماج ہنس بڑ ماج ہنس آواز گئی کنن بڑموش دیوان جواب اشکو عمر اللہ یل بہ یم دنیا نیر بکر حضرت عمر سن شکایت ذات ذل جلال حضرت اللہ جل شان فاروق اعظم چ بوزا رضی اللہ تعالی فاروق اعظم صاحب بڑ ماج نش دمرس موجی مین شکایت کیج کرت ربس نا دمرس موجی شکایت کیج کرت حضرت عمر سن ربس رضی اللہ تعالی عنہ دبنس تکیسی عمر چ سون خلیف عمر چ سون زیوٹ رضی اللہ تعالی عنہ زیوٹ آسنے کے باوجود یل زکس پایا ایسی تم سن عوام چا پھاکی تم سن عوام چا بچ ہوتی تم چی کھوا سو کم چیز زیوٹ فاروق اعظم چاہی میں جواب دیوان دبن چا چونکہ سو چی زیوٹ تم چھو واریا زیادہ کام آسان ممکن چھ ہیکن وے تے پہتام مکمل کے واریا ملکن پڑن چھ وکن سو خلیف بڑ موچ جواب گئے میں چھن شامس کھن خطر کہن میں چھن اولادن کہن میں چھن بچن کہن فاروق اعظم چھ خلیف کھڑا دو مدینہ المنورہ چھ واتا مدینہ المنورہ اس مزن چھ وانا پنیس خزن چیز خزان چی اسو دپان خلیفہ دوم دپان چوس احمل علی الدقیق یت اٹ بوہر تول میات اٹ بوہر تول میات اچ تول خلیفہ رضی اللہ تعالی عنہ اٹ بوہر تول میات خزان چی جواب دیوان دپن سہ امیر المؤمنین رضی اللہ تعالی عنہ اس کیت پر تول و چاہت بلا اس اس وات نو پان تو کری حکم یو تو کری حکم یو تن اس وات نو بڑ ماج تام پان کیا دلیل فاروق اعظم کتا فکر اس رضی اللہ تعالی عنہ دبرس اگر سے پانے واتنا وقت قیامت کی دو تلخ مین خطا قیامت کی دو تلخ سے مین خطا ہنن بار چون میں نے سطر میں اٹھ بہرے احمل علی الدقیق فاروق اعظم چھ پنن شان مبارکن پٹن یہ اٹھ بہر تلان واتنا وان ام سی ماجنش یتی ماجنش یہ اٹھ بہر واتنو
أمس موج دوان جواب دبنش والله إنك لا حق بالخلافة من عمر قسمكم ربزن فاروق عزمسن خط شوبك سيخني فاروق عزمسن خط شوبك سيخني قلاك وزورت محلوك ملك وزورت أمس فاروق عزم أمس ونستان بايك يمي أرد بحر واتناو يهوش أمير المؤمنين حضرت فاروق عزم رضي الله عنه دومس موجی کام کرج پگا پگا یز عمر ابن خطاب سنس دربارس مس تو سمکی ج تیم ستی تتی کرج شکایت گا شو فلان موچ وتان امی غرض خاطر بنیم تشریف حضرت عمر ابن خطاب اس رضی اللہ تعالی عمر ابن خطاب اس جتو یاتان اچ به دربارس مس حضرت عثمان غنی رضی اللہ تعالی امیر المؤمنین عثمان غنی جس موجود رضي الله تعالى عنه يتي برموج اندر تاي امكر السلام عليكم ورحمه الله وبركاته قال اج مهر طلن وول وچن اتي ام سي وچن وچان امير المؤمنين چس ونا يا امير المؤمنين عمر ابن الخطاب رضي الله تعالى برموج گئی بوج تھاران يم مي رات اج مهر وات نو يچ ام سي ونا امير المؤمنين دمس موجي بوي چس حضرت عمر ابن الخطاب رضي الله تعالى کثرت چھاوا چل نہیں کہ اچھو کی تیاری کر اچھو کی کماو اس وقت منی گزر کے سالات اس اندر میں وچ مسجد شریف وچ غالبن پٹ کنت کام چلا یت مسجد شریف وچ پٹ کنت کام چلا اللہ تعالی دی توفیق تمری یمن رو پسند کرانا یت مسجد مزن چو کہ نہ فین کی متا موجود مت یت مسجد شریف اس مزن کی متا بلب لوگ مت اگر وکنس کان زلچ روپی تی دی یہ فین والیو بون مینن دون لچن ان فین لگیو یہ گیس سے ذہن تی ممکن اگر تو ایمازن وکنس وانی کا یت مسجد کرتا ہو سیر زن نیبر بجم ہاو سیر زات مسجد تم زلچو مگر موقع چھنگی سابقو پھل خیرات خرچن قائمن منز کریو سبقت مسجد چھو انکمپلیٹ پیٹ یہ کرون تعمیر تی انشاءاللہ تکیاج مسلمانن ہن شیو شیو ہوئی اچھ گچھ قریہ قریہ بستی بستی مزن مسجد آسن اور مسجد چھن کنسز ملکیت کے کنس فردسز ملکیت کے بلکہ مسجد چھو وان المساجد للہ مسجد چھو بس اللہ تعالیٰ سن فلا تدعو مع اللہ احدا ات مسجد مزن اللہ تعالیٰ سن برای کنس کرنا گویا اگر نہ کثرت ضرورت چھ بغس پتہ خرچاون دے اللہ تعالی دین توفیق رب فرماون اللہ کو متکاثر حتا زرتم المقابر ان پتن چھ رب فرماون کلا سوف تعلمون کثرت اسمتن تن والو ان قریب لگو پائی یتو تی قبر مزن گوی ان قریب لگو توئی پائی ثم کلا سیعلمون تم پتن کی تاقیدن رب کران بے ذکر ان قریب لگی وہ تائی پائی تو کیا اسو دنیا اس مزن کرا تو کمن کمن چیزن مزن اسو تی مشغول دنیا اس بس تائی لگی وہ پانے پائی تائی اسو درہمن کن تائی اسو دنانیرن کن تائی اسو دنیا اس کن یوس اس مطلوب چیز اسو رب سن معرفت